السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ محبوب نگر کراچی ماں سے مخاطب میر مرتضیٰ نوڑیو جو سجرا ماں سے مخاطب تھیندا ہو تو سچو دل کی ڈاڈی خوشی تھیندی ہے پر اج با ماں سے گڈ مخاطب تھیندے ماں سا کچھ ویڈیو لایو تے شو تھیندو ماں سا گڈ ماں سا کھوڑ ساری محبت میں کچہری تھیندی اچھو آسمان ککر تھی آیو اچھو ہو آسمان ککر تھی آیو محبت سدو میہڑو واحد وسایو مرتضیٰ تے سایو سجن کیو قرب جو سجن یہ مجھگا جی ماریو مور نہ کچھ ایکڑو رتی بیو رت نہ نکرے جو سکت ہنجے سا اساں تا تو ہلا پر میں پوچھاؤں پے کیو کدیں مریض محبت جا کدیں پان طبیب کدیں گوڑھا گاڑیوں جگ میں کدیں روندڑ کھلایو رقیب کدیں خوابن میں میلا محبت جا کدیں جدائی نصیب اساں فقیرن جو جیو جیئن ہن جہان میں جوگی تھیاسیں جن لے جاگی کئیسیں رات نکی سرندا سرما نکی مرلی جی لات نبھائی سی نیہ میں ننگن جڑی رات فٹو کیاں فیرو نکی منڑی سندی بات اساں کے جن جی تات سے مانو موہ مٹے ویا